جو وچن، ساڌ سنگ پرڀ ديھ نواس. ساڌ سنگ پرڀ ديھ نواس. سرب سوک نانڪ پرگاس. سرب سوک نانڪ پرگاس. ستگرو ارجن ديو مهاراج جن هن پنگتيء ۾ فرمائن ٿا ڪي سنگت جي، سنتن جي سنگ جي ڪيڏي وڏي مهما آهي. ڪي هي منهنجا پرڀو اسان کي سنتن جي سنگ جو نواس بخشو. جاتي سڀني سکن جي ۽ پرم گيان جي پراپتي ٿيندي آهي. ساڌ سنگ يعني سنتن جو سنگ، هي پرڀو سنتن جو سنگ به ڏيو ۽ اتي نواس به ڏيو. ڇو جو ٿي ٿو سگهي سنگ جيون ۾ هڪ بار، ٻه بار ملي، ٽي بار ملي، ليڪن نواس ٿيو ته پوء جيون ڀر سنگ رهندو. نواس الڳ شيء آ. نواس جو ارٿ اهو ٿيو ڪي مون کي جيون ڀر سنتن جو سنگ کپي. ڪي جيون ايڏو بهوموليه ٿي وڃي، انمول ٿي وڃي ڪي جنهن سنتن جي سنگ جي مهما پاڻ ڀڳوان پنهنجي سري مک سان ڳائي رهيا آهن، ٻڌائي رهيا آهن، اگر اهو جيون ۾ سنگ ملي ته ائين نه ملي ڪي سال ۾ ملي، مهيني ۾ ملي، هفتي ۾ ملي، هفتي ۾ ٻه ڏينهن ملي، روز ملي، روز ملي، هڪ ڏينهن ۾ ڪئي بار ملي، بار بار ملي، نتيه ملي، نرنتر ملي، جيون ئي جڙي وڃي. چئو هري رام. ڏسو ساڌ سنگت جي ڪشمير ۾ جيڪي رهندا آهن، هل اسٽيشن ۾ رهندا آهن، انهن جي شرير ۾ پنهنجو پاڻ ئي رنگ بدلجي ويندو آهي. جاتي به برف گورا چٽا ٿي ويندا آهن، رنگ انهن جو نکرجي ويندو آهي. هو ڪريم پائوڊر لڳائن چاهي نه لڳائن ته اسٿان جي اگر رهڻ جي سنگ جو اهڙو لاڀ آهي. ڪنهن اهڙي گرم اسٿان ۾ رهي ته رنگ ڍلجي ويندو آهي. چئو هري رام. اڪثر اسان جي ماتائون چونديون هن پيڪي ۾ مان ڏاڍي سهڻي هوندي هيس، جڏهن کان ساهوري آئي آهيان نه هتو جو پاڻي مون کي سوٽ ئي نٿو ڪري. ايڏي مان گوري چٽي هوندي هيس هتي آئي آهيان هتو جو هي ڇا آهي؟ پيڪو ياد ايندو آهي. ساهوري جو جيڪو موسم آهي يعني اهو پرتيڪول ناهي. صحيح به ٿي ٿو سگهي پر ائين ناهي. چئو جئي سري ڪرشن. هاڻي جيڪي سٺي اسٿان مون ايندا، ڪشمير مون ايندا ته اهو ته سواڀاوڪ آهي، ان جو رنگ ڍلجندو، پر هتون ڪوئي ڪشمير هلي وڃي ته ان جو رنگ وڌندو. شرير تي به ڏسو اسٿان جي سنگ جي رنگ جو اثر ٿو پئي ته سنتن جو سنگ ڪرڻ سان من جي رنگ جو اثر پوندو آهي. سنتن جي سنگ ۾ هاڻي توهان ٻڌايو ها جيڪو 30 ئي ڏينهن سنتن جو سنگ ڪري ٺيڪ آ پر سنت يعني سنت، سنت يعني ائين نه سمجهجو ته ڀائي ڍونگي پاکنڊين جي ڳالهه نه ٿي هلي، جاتي به سنت شبد اچي ته سمجهجو ڀڳوان جا پورن درويش مهاتما سنت ها نه. اسان جهڙي ماڻهن جي تلنا ڪندؤ ته ڌوڪو کائي ويندؤ. چئو جئي سري ڪرشن. اسان ڪيول بس پڙهائي لکائي ڪري توهان کي ان جو ارٿ ايڪسپلين ٿا ڪيون بس ٻي ڪائي ڳالهه ناهي. ها نه ڀائي. هاڻي ڪوئي وگيان جو ارٿ ٻڌائي، ڪوئي پڙهائي لکائي ڪري ته اهو ان ٻڌائي ڀائي هيئن آوشڪار ٿيو هن شيء جو، هوائي جهاز جو هي آوشڪار ٿيو ته ان جو ارٿ اهو ناهي ڪي اهو ويگيانڪ ٺهي ويو، انهي هوائي جهاز ٺاهيو آ، نه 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 سنت ڏاڍي اوچي شيء آ، اوهو وڪارن کان رهت هجن، جيڪي واسنا کان رهت هجن، جيڪي جيئن ئي ڀڳوان جي لاء، پرمارٿ جي لاء، ڀڳتيء جي لاء، سڀ شڀ گڻ جنهن ۾ هجن، انهن جو نالو سنت آ. ته چون ٿا اهڙي جڳهه تي مون کي جيون ڏيو پرڀو، اتي مان رهان، اتي منهنجو گهر هجي، اتي مون کي مڪان هجي، جاتي مون کي سنتن جو سنگ ملي. چوندا آهن نه ڪي ميري گهر ڪي آگي، تيري گهر ڪي آگي سائين ناٿ. ڪي تنهنجي مندر جي سامهون منهنجو مڪان ٺهي وڃي. ڪي ميري گهر ڪي آگي سائين ناٿ تيرا مندر بن جائي. جب کڙڪي کولون تو تيرا درشن هو جائي. ها نه. اڇا ٻي به هڪڙي ڏاڍي رهسيمئي ڳالهه آ. مان لو نواس مليو ۽ سنگ نه مليو. ڪئي ماڻهو اهڙا هوندا آهن ڪي گنگا جي ڪناري تي رهندا آهن سنان ئي نه ڪندا آهن. ڪئي ماڻهو اهڙا هوندا آهن سنت درٻار ۾ سنتن مهاتمائن جي نڪٽ رهندا آهن. آشرم گردواري جي بغل ۾ رهندا آهن. مهاراج سال گذري وڃن ليئو نه پائيندا آهن. اهڙا به ماڻهو اٿو. مون کي لڳي ٿو هر شهر ۾ اهڙا ماڻهو، هر شهر ۾ هر محلي ۾ اهڙا ماڻهو ٿي ٿا سگهن. ته هي ڏسو هاڻي نواس ملي ويو پر سنگ نه مليو. ان ڪري ساوڌان، گرن جيڪو چيو آ سوچي سمجهي ڪري چيو آ ڪي اسان کي سنگ به کپي نواس به کپي. ۽ توهان جا مٺڙا سنت جاتي رهن اتي آس پاس کپي. ايترو پرتي به نه رکي ڪي اچڻ ڏکيو ٿي وڃي. ڌرتيء جي جڳهه سان به پاس هجو، سامهون هجو. اهڙو کپي، ڇو جو سنتن جي سنگ جي وڏي مهما آهي. هاڻي توهان ٻڌايو ڪي ڪوئي پاپي به هجي، جنهن ۾ برايون هجن، ٺيڪ آ، اگر اهو سنتن جي سنگ ۾ ڦاسي پئي، ها، شرڌا ڪري مان نٿو چوان رهي، مان لو اهڙو ڦاسي پيو ڪي ان جي ڊيوٽي لڳي وئي مهينو 15 ڏينهن، هاڻي اهو سنتن سان گڏ ڇا ويهي ڪري اهو ڪڏهن شراب پي سگهندو اتي؟ ڇا اهو ماسار ڪري سگهندو؟ اتي ڀاشا غلط ڳالهائي سگهندو؟ اپشبد ڳالهائي سگهندو؟ ڪروڌ ڪري سگهندو؟ ڪنهن جي نندا ڪري سگهندو؟ هڪ بار ڪندو ته اهڙي ڦٽڪار ملي ويندس ڪي ٻيون بار منهن نه کولندس. اهڙي هزار برايون آهن جيڪي بنا ادم ڪي ان جي ڇڏجي وينديون. اهو چئبو آهي سنگ جو رنگ. هي ته اڃا بي من سان ڪيو اٿئي، بنا دل سان ڪيو اٿئي. ڦاسي پيو آ، ڪيو نه اٿئي. چئو هري رام. ليڪن اهو ئي ماڻهو اگر دل سان سنگ ڪري ته ان جو جيون بدلجي ويندو. سڌي سئين ڳالهه آ. سري ڪرشن گووند. هي مراري، هي ناٿ نارائڻ واسديو. گوپال دامودر. دين ديال دک ڀنجن پورن ڪرپا. سري ڪرشن گووند. هري مراري، هي ناٿ نارائڻ واسديو. سري ڪرشن گووند. هري مراري، هي ناٿ نارائڻ واسديو. سري ڪرشن گووند. هري مراري، هي ناٿ نارائڻ واسديو. ان ڪري پرڀوء اسان تي ڪيتري ڪرپا ڪئي آ ڪي ڀڳوان اسان کي اهڙي جڳهه ڏني آ، اهڙو اسٿان ڏنو آ. آء ننڍي سي نگري اسان جي پياري ننڍي سي ورنداون ڇتيسڳڙهه جي ته ڪي ماڻهو ڪنهن به محلي ۾ رهي اچي ٿو سگهي، ايڏي دوري ڪونهي، پيدل ئي اچي ٿو سگهي. اهو به نواس ٻڌي هلون اسان. ڪيڏن ڀاڳن وارا ڪي پرڀوء ڪرپا ڪئي آ. مان لو هتون ٿورو به توهان پرتي هجو ها ڪيول 2 ڪلوميٽر 3 ڪلوميٽر به پرتي هوندؤ نه ته فرق پئجي ويندو آ. ها پوء لگن ئي وٺي ايندي آ. پوء ماڻهو چوندو اري ٿي ته آيو وري شام جو ڪير ٿو وڃي. اتي ئي آرام ڪيو ڇڏيو ڇٽي منايو. گروار ته ٿي آيو آهيان، آتوار ڇڏيوس، وري کڻي هلون ٿا، جمعي ڏينهن ٿي اينداسين. من ڏاڍو بي ايمان آ. من کي تن جو آرام کپي، هردي جي شانتي نه کپي، ياد رکجو. من کي زبان جو سواد کپي، ليڪن آتما جو آنند نه کپي. ۽ من ۾ اسان ترنت ڦاسي پوندا آهيون. انهي ڪري چون ٿا ڪي سنتن جو سنگ ڏي، اها جڳهه ڏي، اتي رهڻ ڏي، اتي نواس ڏي، جاتي مان سهجتا سان به سنتن جو سنگ ڪيان، ڇو جو سنتن جي سنگ ۾ ئي سهج گيان جي پراپتي ٿيندي آهي. سڀني سکن جي، سرب سوک نانڪ پرگاس، سڀ اتي پيدا ٿيندا آهن، سڀ اتي پرڪٽ ٿيندا آهن. اها ئي جڳهه آهي، جيئن گنگا مئيا جي جڳهه آهي هماليه، اتون گنگوتريء مون گنگا مئيا پرڪٽ ٿيندي آهي، پوء ڪهڙي ڪهڙي جڳهين تي ويندي آهي، ته اهڙي طرح سان سڀئي سک جيڪي پيدا ٿيندا آهن، اهي سنتن جي سنگ ۾ پيدا ٿيندا آهن. انهيء ڪري سرب سوک نانڪ پرگاس. اهڙي مهما آهي. ڪيتري مهما ڪجي، اننت مهما آهي. سار روپ ۾ اسان بس اشارو سمجهي هلون. اهو اشارو آهي هڪڙو ساڌ سنگت جي. چئو جئي سري ڪرشن.